پريشان ڇڏيو ٻڌو سائين گنج ملندو آ هر گهر هر شيء ملندو آ سائين. بابا هن کان پڇايو جيڪو ٺاهيندو ان کان پڇايو. جيڪو گنج مليو. هاڻي ڪهڙي ضرورت آهي صاحب کي ٻڌايو توهان کي ضرورت ڪهڙي آهي ضرورت آهي ڪنهن شيء جي صاحب کي ٻڌايو. کاڌي جو اٽو ڪونهي راشن ڪونهي. ٿورو هيئن ٿي وا. سائين راشن ٻيو نه مليو آهي ٽائنٽ مليو آهي هڪڙي چڪر جيڪو بسڪوٽ ۽ کير اسان کي جيڪو ڏئي آهي اهو مڃون ٿا بلڪل جيڪو مليو آهي ماني ڀلا پڪل ملي ٿي هتي نه ملي آهي بائي پاس تي ويٺا سي بلڪل ملي آهي. هتي جيڪو آهي هنن کي شفٽ ڪري جيڪو آهي راشن وغيره پرووائيڊ ڪيو آهي. سائين ٻين عوام به نٿي ٿئي انهن جو به ڪو قصور ڪونهي ڪو سائين عوام به اسان جي اهڙي آهي اچي گهوڙو ڪري ٿي هر ڪو سائين ڀڄي ٿو وڃي ها نه. ان جو ٽينڪ آهي. سٺي ڳالهه آهي اها ڳالهه غلط آهي اڃا اگر هوشيار سائين اسان هر شيء لڙي آهن تباهه ٿي آهن ابا ڪجهه سائين نه مليو اسان کي ابا هينئر مان ڪرائي ان ڪري آيو مهرباني سر اسان کي ڪجهه شيء نه.